راڌڻ استادن جي عالمي ڏينهن 5 آڪٽوبر جي مناسبت سان government higher secondary school Radhan ۾ هڪ شاندار تقريب منعقد ڪئي وئي. تقريب جي صدارت اسڪول جي پرنسپل سائين محمد ياسين مگسي ڪئي. هن خاص موقعي تي اسڪول جي مختلف استادن جن ۾ سائين عبدالڪريم راڌڻ، سائين ظهور احمد سميجو، سائين محمد احسان سميجو، سائين رياض احمد مير بحر، سائين ذوالفقار علي خان جوڻيجو ۽ سائين رسول بخش کوسو شامل هئا. تقريب ۾ خاص مهمان طور تي عالم دين سائين محمد ابراهيم سيال پڻ موجود هئا. جن اسلامي تاريخ جي روشن مثالن جي ذريعي شاگردن ۽ استادن جي عزت ۽ احترام جي اهميت بابت تقرير ڪئي. استادن ۽ شاگردن وچ ۾ مثالي رابطي کي هٿي ڏيڻ ۽ تعليمي اهميت تي زور ڏيڻ لا استادن جي رهنمائي ۽ شاگردن جي ذهني تربيت جا اهم پهلو بيان ڪيا ويا. ان موقعي تي تقرير ڪندڙن زور ڏنو ته استاد نه فقط تعليم پر تربيت ۽ شخصيت سازي ۾ به اهم ڪردار ادا ڪن ٿا. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.